توهان مون کي گهٽ ۾ گهٽ اهو ته ٻڌايو اهڙو ڪجهه ڇا پيا ڪيو؟ ۽ ادا ڪنهن جي ملڪيت جي ڳالهه پيو ڪري؟ هو ته هتي ايمان ۽ سميري جي رشتي جي ڳالهه ڪرڻ آيو هيو. هي وري نئون ريچڪ ڇا شروع ٿيو آ؟ او ايم سي ڪيو ايس پيپرن جي بانيڪار. مون وٽ تنهنجي انهن ڪنهن به سوالن جو جواب ڪونهي ڪو. انهن سڀني سوالن جا جواب تنهنجي ڀاء سڳوري وٽ آهن. تون ان کان معلوم ڪري سگهين ٿي. تون مڙس آهين منهنجو، تون نٿو ٻڌائين ته ادا وري ڪيئن ٻڌائيندو؟ بهرحال اهڙو ڪجهه به ڪونهي. تون هروڀرو پنهنجو مٿو نه کپاء. ائين نه ٿئي جو تنهنجو مٿو خالي ٿي وڃي ۽ ڪو جن ۽ ڀوت اچي تنهنجي مٿي ۾ ويهي رهي. هاڻي ٺهيو، مذاق جو به ڪو وقت ٿيندو آ. تون مون کي اهو ته ٻڌاء، تون هي ٺهي ٺڪي ڪيڏانهن پيو وڃين؟ ۽ ادا ڪيڏانهن وڃڻ جو چيو اٿئي؟ اڙي يار، وري ساڳيو ئي اهو ئي رينگٽ. تون پنهنجي ڀاء کان وڃي معلوم ڪر نه، مان ڪجهه ڪونه ٻڌائيندومانء. ها. ڇا ادا اسلم سميري جو رشتو ڪنهن ٻئي هنڌ پيو ڪري ڇا؟ يا سميري جو ڪو مسئلو آ؟ تون ڀلي انهن سوالن جا گولا منهنجي مٿان اڇلاء، پر منهنجي طرفان اهو سيز فائر ئي رهندئي. توکون ته ڪا ڳالهه پڇجي ئي نه. السلام عليڪم. وعليڪم السلام. گستاخي معاف مان اٿي نٿو سگهان ڇو ته منهنجون منهنجون ڄنگهون. هي توهان کي ڇا ٿيو آهي ۽ ڪڏهن ٿيو؟ هي حالت درد جي روشنين جي موٽ آهي. منزلن جي وڇڙڻ جو ڪرب آهي. اسان جيڪي درد جي مٽيء مان ڳوهي ٺاهيا ويا آهيون. انهن جون بيساکيون آهن هيء حالت. پر وري به هي ڪيئن ٿيو؟ ان نڀاڳيء رات جڏهن اسلم خان جي ۽ ڊاڪٽر فيض جي پاڻ ۾ تلخ ڪلامي ٿي هئي. مون کي خبر پئي ته اسلم خان جا ماڻهو ڊاڪٽر فيض سان وڙهڻ پيا وڃن ته مان تڪڙو گاڏي کڻي انهن کي منع ڪرڻ جي لاء نڪتس. بس ان تيز رفتاريء منهنجي پنڌ کي سوڙهو ڪري ڇڏيو ۽ مون کي هميشه هميشه جي لاء ويل چيئر تي اچي ويهاري ڇڏيائين ۽ نه مان اسلم جي ان اٻري قدم کي روڪي سگهيس ۽ نه وري مان ڊاڪٽر فيض کي بچائي سگهيس. مان ان وقت به اوهان جو ڏوهاري هيس ۽ هن وقت به اوهان جو ڏوهاري آهيان. ڇا توهان واقعي فيض کي بچائڻ لاء نڪتا هو؟ منهنجي ته اها ئي نيت هئي ۽ مان پنهنجو اهو فرض پئي سمجهيو، ڇو ته هن خاندان ۾ هڪڙو مان ئي آهيان، جنهن جي ڳالهه کي اسلم خان هميشه اهميت ڏيندو رهيو آهي ۽ ان وقت به مان اسلم خان کي ان قدم کڻڻ کان روڪڻ پئي ويس. پر مون کي ته خبر پئي هئي ته توهان جي زال فهميده پنهنجي ڀاء اسلم کي فيض جي خلاف ڀڙڪايو ۽ پوء ان کي ماريو ويو. نه، بلڪل به نه. پهرين ڳالهه ته اسلم خان جو فيض کي مارائڻ ۾ ڪو به هٿ ڪونه هو. اها ته ان وقت به ڳالهه سامهون اچي چڪي هئي جڏهن ڪورٽ فيصلو ڏنو هيو. مان ته اڄ به فيض جي حق ۾ وڙهيو آهيان ۽ مان اهو دعويٰ سان چوان ٿو ته اڄ به اسلم خان پنهنجي ان ويڳي ڀاء جي ان پنهنجي ان ورتاء تي اڄ به پريشان آ. مان اهو ڪيئن مڃان؟ توهان به ته اسلم خان سان گڏ هئا. چوويهن سالن کان پوء توهان اهو معاملو مون وٽ ڪليئر ڪرڻ آيا آهيو. توهان سڀئي منهنجا ۽ منهنجي پٽ جا ڏوهاري آهيو. مان ته معاف ڪري سگهان ٿي، پر منهنجو ڪلال. اچ اچ ڪلال پٽ اچ، اچ ويهه. ڪلال، هيء ڏس ڪير آيو آهي توسان ملڻ جي لاء. هي تنهنجو انڪل واجد آهي. مل پنهنجي انڪل سان. پليز ماما، هنن کي چئو ته هتان هلي وڃن. هي منهنجي پاپا جو قاتل آهي. هنن مون کان منهنجو پاپا کسيو آهي. ڪلال، هي تون ڇا ٿو ڪرين پٽ؟ پٽ هي تنهنجو انڪل آهي. ائين ڳالهائبو آهي انڪل سان؟ ڪٿي جا انڪل ماما، ڪٿي جا انڪل. هي ان وقت ڪٿي هيا جڏهن مون کي پنهنجن جي ضرورت هئي ۽ جڏهن مان هن پوري سماج ۾ پنهنجي ماء جي ڇانو ۾ پليس، پنهنجي ڪنهن مرد جي هجڻ جي لاء تڙپندو رهيس. منهنجون محروميون، منهنجو ڪرب ۽ منهنجي پيء جي شفقت محبت بنا جوان ٿيڻ جو هي ڪهڙو بدلو ڏيندا ماما؟ پٽ، اڄ توهان جو انڪل پاڻ هلي آيو آهي اسان وٽ. پنهنجو پاڻ کي پيش ڪيو آهيس. اڄ آيا آهن نه، جڏهن مون کي هنن جي ضرورت ناهي. اڄ آيا آهن. جڏهن مان بنا ڪنهن سهاري جي هاڻي جي سگهان ٿو ته پوء هي ڇو آيا آهن هتي؟ نه ماما نه. مون کي هاڻي هنن جي ضرورت ناهي. هنن کي چئو ته هتان هلي وڃن. تنهنجي اها نفرت ۽ ڪاوڙ جائز آهي، پر گهٽ ۾ گهٽ تون اسان کي پنهنجي صفائي جو موقعو ته ڏي، اسان جي ڳالهه ته ٻڌ تون. مان ته اڄ هتي اوهان جي حق جي ڳالهه ڪرڻ آيو آهيان. پليز اهو حق توهان پنهنجو پاڻ وٽ رکو. مون کي توهان جي هن سو ڪالڊ حق ڏيڻ جي ڪا ضرورت ڪونهي. گلال، توهان فڪر نه ڪريو، مان ڪلال کي سمجهايان ٿي. هو ٻار آهي، ڪاوڙ ۾ آهي، پر اندران هو ناراض ناهي. هن کي اڄ به پنهنجي مٽن مائٽن جي کوٽ محسوس ٿئي ٿي. ڪلال جي ڪاوڙ جائز آهي. مان سمجهان ٿو ته هو ڪهڙي ڪيفيتن مان گذريو آهي ۽ هن تي ڇا ويو آهي، اهو مان سڀ سمجهان ٿو ۽ پڻ سندس چاچو اسلم خان به سمجهي ٿو ۽ مان هتي صرف انهي جي ڪري آيو آهيان ته هڪڙو ڀيرو ٻيهر وري انهن خاندان کي گڏ ڪجي. فيض جو خانداني حق ۽ مرتبو هن جي حوالي ڪجي. مون کي ۽ ڪلال کي اسلم خان جي ملڪيت جي ضرورت ناهي ۽ ها مان اهو ضرور سمجهان ٿي ته ڪلال کي پنهنجي رت سان گڏ هجڻ جي سخت ضرورت آهي ۽ مان ڪوشش ڪنديس ته هو مڃي وٺي. ميڊم اڄ هيلٿ آهي. ميڊم اڄ ويڳاڻا پيا لڳو. نه اهڙي ڪا ڳالهه ناهي بس دل چوي ٿي ته ان اڻ ڏٺل ماڳن ڏي هليو وڃجي جتي سڪون ۽ خاموشي ملي. انهن ماڳن مڪانن تي وڃي روئجي رلجي. ۽ جتي بنا ڪنهن روڪ ٽوڪ جي وڏا وڏا ٽهڪ ڏجن، زندگي جي معنيٰ کي مٽائي ڇڏجي. اها توهان جي اندر جي ويراني ٿي ڀاسجي. مان ڪو فقير يا ولي ناهيان، مگر ايترو ضرور سمجهان ٿو ته تنهنجي اندر جي زمين تي جيڪو ڪجهه هلي رهيو آهي، انهن جون آهٽون توهان جي اکين مان ٻڌجن ٿيون. پر جيڪڏهن توهان ڪجهه وڌيڪ ٻڌائڻ چاهيو ٿا ته ڀلي دل کولي ٻڌايو. مان توهان جي سڀني منزلن تائين توهان کي ٻڌندس. الائي ڇو هاڻي منهنجي اوجاڳن ۾ ڪنهن جي يادن جي بجاء خوف سفر ڪري رهيو آهي. مون کي لڳندو آهي ته مان ڏينهن نه پر راتيون جاڳندي آهيان. توهان مون کي اهڙي عبادت ڏسي سگهو ٿا جنهن جي ڪرڻ سان اهو خوف ۽ مون ۾ ڪنهن جي وري اچڻ جو اوسيئڙو ختم ٿي وڃي. جنهن منهنجو جيئڻ تلاء ۾ بيٺل پاڻي جيان ڪري ڇڏيو آهي. رات جي وقت ۾ منهنجي ذهن جي گهٽين ۽ دل جي رستي تي ڪنهن جي يادن جون سائيڪليون گهمنديون آهن ۽ مان بي يقيني جي ڪيفيت کي چرين جيان ڊوڙندي محسوس ڪندي آهيان. ڪنهن جي يادن مون کان ڇا ڇا نه کسيو آ. اهو ته هاڻي ڪاٿو ئي نٿو ڪري سگهجي. پاڻ کي توهان رليڪس رکو ۽ اظهار ڪري ڇڏيو. ڪلال، ڏس پٽ اها ٻاراڻي نه ڪبي آ. شاباش دروازو کول. ماما پليز ليو مي الون. پٽ ڏس مان توهان سان ڪجهه ڳالهائڻ ٿي چاهيان تون مون سان شيئر ته ڪر. نو ماما نو پليز ليو مي الون وڃو هتان. ٺيڪ آ اوڪي پٽ مان ٿوري دير ۾ ماني لڳايان ٿي تون ٻاهر اچ ٺيڪ آ. چڱو ٿيو جو ڌيء تون اچي وئينء. پڻهين کي الائي ڇا ٿيو آ، پاڻ کي ڪمري ۾ بند ڪري ويٺو آ. جڏهن کان ٻاهرئون آيو آ، پاڻ کي بند ڪري ويٺو آ، مون کي ڪجهه ٻڌائي ئي ڪونه ٿو. تون وڃيس ڌيء، تون وڃي پڇيس، من توکي ڪجهه ٻڌائي. ها امان، تون پريشان نه ٿي. بابا بابا. ڇڏي ڏيو مون کي. هليا وڃو مون کي اڪيلو ڇڏي ڏيو هتان هليا وڃو. مان چوان ٿو مون کي ڇڏي ڏيو اڪيلو ڇڏي ڏيو. بابا مان آهيان ايمان. مون سان ڳالهايو. ڇا مسئلو آهي؟ اهڙي ڪهڙي ڳالهه ٿي آهي جو توهان پاڻ کي ائين بند ڪري ڇڏيو آهي؟ بابا ڪجهه ڳالهائيندؤ ته خبر پوندي نه. ايمان بابا مان مان سچ جي سزا ڪاٽي رهيو آهيان. جنهن جي ڪري منهنجي دل جي آرسيء جا اندر ۾ چهرا ٽڪڙا ٽڪڙا ٿي ويا آهن. مون کي خبر آهي ته توهان سالن کان وٺي هڪ اوسيئڙي جي مند ۾ ويڙهيل رهيا آهيو. مون پنهنجن جي پنهنجائپ کي هروڀرو خوش فهميء ۾ وڃائي ڇڏيو آهي. جيڪڏهن هاڻي کولي ڳالهايو ته مان به سمجهي سگهان. ايمان بابا، مان هن وقت ڪجهه به ڪونه چوندس. مان بس ايترو چوندس ته مان غلط ڪونه آهيان. اوڪي بابا، مان هاڻي توهان جي لاء زبردست قسم جي چانهه ٿي ٺاهي اچان، ڇو ته مان توهان کي رليڪس ٿي ڏسڻ چاهيان. ٺيڪ آ؟ اوڪي بابا. ڪلال! ڪلال پٽ، دروازو کول. جلدي کول پٽ. ڏس پٽ، ماني ٿڌي ٿي رهي آ. کول دروازو. کول پٽ، در کي کول. ڪلال، ڪلال، هي هي توکي ڇا ٿي ويو آهي؟ هي ڇا ٿو ڪرين؟ هي پنهنجي ڪهڙي حالت ڪئي اٿئي؟ ڇو ٿو پنهنجي ماء کي پريشان ڪرين پٽ؟ I'm sorry ماما واقعي مان مان توهان سان غلط ٿو ڪريان مون کي معاف ڪريو. ڏس ڪلال پٽ پٽ تو پنهنجي زندگيء کي هڪ رولاڪي ۾ آڻي بيهاريو آهي. تنهنجي لاء هيء گهر هاڻي گهر نه، هڪ ڳولا آهي، هڪ جستجو آهي. پٽ مان ڪافي ڏينهن کان محسوس پئي ڪريان ته تون مون کان گهڻو ڪجهه لڪائي رهيو آهين. شايد مون مان تون هاڻي تنگ ٿي ويو آهين. نه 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 ماما، اها ڪهڙي ڳالهه ٿا ڪريو؟ بلڪل به ناهي ائين. پٽ مان تنهنجي لاء تمام گهڻو پريشان پئي ٿيان. شايد تون ائين ڪر ڪٿي ٻاهر وڃ آئوٽنگ ڪري اچ، جي نه ته پوء پاڻ ڪنهن پنهنجي مٽن مائٽن وٽ هلي. پليز ماما پليز. ڏس ماما توهان وري اهو ساڳيو بحث شروع ٿا ڪيو. اهو بحث نه آهي ڪلال، هڪ ماء جو ڊپ آهي. مان نٿي چاهيان ته تون پنهنجي پپا وانگر بڻجي وڃين. پپا وانگر؟ ماما مان سمجهيس ڪونه. تنهنجو پپا به ائين ئي هوندو هو. شاديء جي ٻن سالن کان پوء پنهنجي اندر ۾ وڃائجي ويو هو. ڪڏهن ڪجهه به شيئر نه ڪيائين. جڏهن به ساڻس ڳالهائيندي هيس ته کلي اهو ئي چوندو هو ته اهو ساڻس جي لاء ايڊونچر آهي. نه ماما ڪو به ايڊونچر ڪونهي. بس الائي ڇو ائين ٿي ويو آهيان. لڳي ٿو ته هڪڙي هنڌ بيهجي ويو آهيان. پٽ توکي ٻيو ڪير به بهتر حالت ۾ نٿو آڻي سگهي. پٽ مان ته توکي اهو ئي چوندس ته تون پنهنجي ڪرٽيڪل اينالائسز ڪر. ماما ڪرٽيڪل اينالائسز مان ڇا مطلب؟ تون الاهي سينسيٽو آهين، تنهنجي ان حالت ۾ شدت ايندي پئي وڃي. پٽ تون نٿو ڄاڻين ته تو اڄ رڳو مون کي تڪليف ناهي ڏني پر پنهنجي محسن کي به ڏني آهي. پر ماما مون کي اهڙا مائٽ ڪونه ٿا وڻن. جيڪي اوچتو ظاهر ٿين ۽ مان پنهنجي ڪا به ڪيفيت انهن سان شيئر نٿو ڪرڻ چاهيان. تنهنجي پپا سان منهنجي شادي تنهنجي هن واجد انڪل ئي ته ڪرائي هئي. پر ماما مون کي ته ڪا به خبر ناهي، مان ته ڪنهن کي به نٿو سڃاڻان. پر هي منهنجا سو ڪالڊ مائٽ هاڻي ڇو ظاهر ٿيا آهن؟ هاڻي ڇو؟ پٽ تنهنجو انڪل واجد اڄ به هتي ڪجهه وٺڻ نه آيو هو. اسان کي ڪجهه ڏيڻ ئي آيو هو. هو اهي سڀ رشتا ناتا ڏيڻ آيو جنهن جي لاء تنهنجي پپا هن گهر جا دروازا کولي ڇڏيا ها. I am sorry ماما. مون کي سمجهه ۾ نه ٿو اچي ته مان ڇا ڪيان. مان چاهيندس ته تون پنهنجن مائٽن کي آن ڪرڻ سک. مان واجد کي اڄ ئي ڊنر تي انوائيٽ ڪريان ٿي. اوڪي. ماما توهان کي جيئن بهتر لڳي ٿو توهان تيئن ڪيو پر مان هن ڊنر ۾ ڪونه هوندس. نو وي. ڪلال ڪلال ماني ته کاء. سڄو ڏينهن بکيو رهيو آهين پٽ. هي ڇا حال ڪري ڇڏيو اٿئي پنهنجو.